اندر تھی وچان کہ پورے عالم اسلام اندر خاص کر بر صغیر اندر مختلف پروگرام سیرتی مجلس باقی مجلس دینی مجلس مدعا تو مقصد یوت کہ اس کرو پن جائی ام کچھ احساس کہ اس پیغام ہت آو سون ٹوٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم سو پیغام اس سانی فلاح تو کامیابی ہند پیغام چھو انسانیت کی کامیابی ہند پیغام چھو بقوق پیغام چھو تت پیغام اس پیٹھ کرو اس ذرا غور اس کر اللہ تعالیٰ ہن بڑ نوازش کہ اس بنیے امتی امس ٹوٹس پیغمبر سے یادن پیٹھ مجتمع گژھو اختلاف مشراو منظم گژھو خدایس منگو کہ آز یم اسہ ایتہ سے اسلامی ملک عطا کرمت پنژہ شیخ یمن دی اتحاد تو اتفاق توفیق یہ مسلک یہ پان وان نفرت یہ دشمنی یہ کر ختم تکیاز یل مسلمان متحد گچھ تیلی ہیک سو پز پٹ باقی اسلامی دشمن قوتن مقابلہ کرت یل اس پانی انتشار شکار آسو یل پانوان اس اختلاف آس اس کیا کرو باقی ان دشمن ہند مقابلہ شہید باسط اس رات شہید گو پلوامس اندر تم سندس بابا صاحبس سب کت کر سو باسط اس انجینئر بنہا انجینئر گوس پرا مگر دراو تحریک کس میدان سے شہید برہان تم سنز مثال کتیا سان نوجوان یمو پن جوانی نشاور کر یا تحریک اس پہ اندشی چھے رکاوٹ چھے قدغن چھے افسوس چھو کہ آز اس دینی مجلس آز کی آئی قدغن لاغن دلنی صاحب چھ برابر نظر بند یاسین صاحب انڈر گراؤنڈ گمت تمن پولیس ھانڈان جامعہ مسجد وز 10 بجے تام گیٹ بند ام پتہ گیٹ ترمت یل مگر سپر لجک ناک بندی کہ لوگ گھن نہیں واریا تم تم زن شاید یہ آسن سوچان کہ ہرتال سا سلسلہ گو ختم حاصل کیا سپد میانو بزرگو میانو دوستو یل اس گت تحریک چل کنو شیت اکترہ من 13 جولائی یل سینٹرل جیلس بروٹ کن گئی تم شہید تمو تر بنیاد یم تحریک تمو کیا وچ تمو وچھا کہین تم پتہ وچھو تھی کتیا اتار چڑھا ستے جی تم پتہ کن نمت آز ساس شرا گویا تقریباً شیت پانچ شیت وری گوت اس جد و جہد کرا آج سے کشن پونسم نسل یس زن تحریک حریت سڑت یا تمہ تحریک حصہ بنے اخ پیغام دتو تہ یہ لکٹ پیغام کی چیلنج چھو تھی کران دنیا کس دمس نمبرس پنس فوجی قوت سے تمس کیا اسے سجی کشیر کمی کس تام لچ کھلبن پیٹ کھادن یار تام
روڑا رجوری پونچھ ہیتھ ہم باقی علاقے ہیتھ چون پانچ لچ فورس چون وسائل چون طاقت سوروی ایک طرف مگر سن مزاحمت بی طرف آسن من سی ونتی بچ سن ٹیم از گمس راس جمو جیل تت وچھو تھی تمن یہ ظلم یوان چھ تت کرن صبح 9 بجے چھ تمن بات دیوان 3 بجے چھ دیوان ڈنر ام بچ باقی چلن لاگا تم چھ تت تھئی مچ پیشاور ملزمن سی یہ چھ ونکن سالن جوانن سی حال یوان کا اس لیے اس چھ زندہ قوم یم زن بندش یم زن مول آجمز چھ یم گرفتاری یم پی ایس اے یم کالے قوانین یم کرن اس انشاءاللہ کن کی صورت اس مز کھول تراون اس یم اس پنی مقصد رشکے انشاءاللہ انشاءاللہ آزادی آزادی